ہستیں ہورانی سبب ءَ سرمند بوتگیں مزن دگ این 65 گوستگیں 11 روچ ءَ بند بوگ ءَ پد کمے بحال کنگ بوتگ، ایوک ءَ کسانیں گاڑی سفر کت کناں۔ گوستگیں روچ ءَ ہیوی ٹریفک ءِ سبب ءَ بازیں کلاک ءَ ٹریفک بند بوگ ءَ روڈ بند کنگ ءَ پد دوبر پچ کنگ بوتگ۔ سوراب ءَ ہور ءُ ہار ءَ تھم جتگ، بلے وانگجاہاں انگت ءَ تباہ حالاں۔ سوراب ءِ گیشتریں وانگجاہاں نودربر جنجالانی آماچ اَں۔ تحصیل گدر ءِ کلی غریب آباد ءِ گرلز پرائمری اسکول ماڑی پرشت ءُ پروشیں، آپ ءُ لین ہم اسکول ءَ نیست۔ خضدار ءَ ہستیں ہورانی سبب ءَ اتکگیں تباہی ءَ سبزی نیبگانی نہاد ہم دو سری کتگ۔ ککڑ ءِ گوشت ءُ ٹماٹر ءِ نہاد گیش بوتگاں کہ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر نوں دو وہد ءِ نان ءِ محتاج اَں۔ جعفر آباد ءَ ہار آماچیں مردم دگ ءِ کش ءَ جاہمنند اَں۔ اثرمند ءَ کمک رسگا نہ اِنت، چرشی سبب ءَ آہاں زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ سانگڑ ءِ دمگ سرور کالونی ءَ گوستگیں بازیں روچ ءَ ہور ءِ آپ اوشتاتگ، دمگ ءِ مردماں پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ مئے واستہ ڈن ءِ درآہگ مزنیں جنجالے۔ سانگڑ ءِ دمگ محمد امین چانڈیو میتگ ہستیں ہورانی سبب ءَ سرجما زیر آپ بوتگ۔ دمگ ءِ مردم وتی کمک ءَ وت محکمیں جاہاں سر بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ میتگ ءِ اوشتاتگیں آپ کشگ بہ بنت۔ لاڑکانہ ءِ دمگ گولیمار ءَ ہور ءَ بازیں روچ گوستگ، بلے آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ قبرستان ءَ ہوار لوگ ءُ دمکانی تہا 2 فیٹ ءِ آپ اوشتگ ءُ مہلوک جنجالانی آماچ اَنت۔ نه سائين، هن ٽائيم تائين ڪوئي به اين جي اوز وارو، نه ڪوئي ايم پي اي، ايم اين اي، نه ڪوئي سر گورنمينٽ اهلڪار، ڪوئي به هن ٽائيم تائين اسان وٽ ڪو سار سنڀال جي لاءِ نه آيو. ہما آگیں تے بس اگہ ٹپی انگو روگیں، اے ٹپی بلوچستان ءَ روگاں۔ ما ادا نشتوں لنگڑا، چک وتے استیں وتے نہ، غریبی حالاں۔ نہ گورنمنٹ ءَ، نہ این جی اوز وارے آتا، نہ دومی کسے آتا۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمند بوتگیں مردمانی جنجال گیش بوان اَنت۔ شہر ءِ چاریں نیمگ ءَ تباہی ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ تمبو ءَ جاہمنندیں مردم جنجالانی آماچ اَنت۔ سرکار ءُ فلاحی ادارہانی نیمگ ءَ ریلیف دیگ ءِ کار ہم نہ بوگ ءِ حساب ءَ اِنت۔ جیکب آباد ءِ ہار آماچیں بازیں جیڑہانی آماچ اَنت۔ The time اسکا کرے ہراکہ میونسپل کمیٹی ءِ یا ایلو انتظامیہ ءِ، او the time اسکا شہر ٹی کس نظر بننگ ٹی افک کرے۔ صرف بازار ٹی چند ہمو کرے، نالئی تا کرے، صرف کچرا تے صاف کننگ ٹی، باقی پورا شہر کرے دا ٹائما سیلاب اور کرے دریا نا کرے انتے پیش کننگ ٹی ءِ۔ ہم کو تباہ کر دیا ہے، مہربانی کرو، ہم حکومت سے اپیل کرتے ہیں کہ یہ دیکھیں، ہم کو سیلاب نے بالکل بے گھر کر دیا ہے، مہربانی کرو، ہم کو ٹینٹ اور کچھ رہائش کے لیے جگہ دے دو۔ ہمارا راشن جو ہے بالکل ختم ہو گیا ہے، ادھر پانی ہے۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے ہور ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ آپی اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءِ لوگ ءَ تاوان رستگ۔ دومی نیمگ ءَ انتظامیہ نیمگ ءَ ہم مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دیگ نہ بوتگ۔ دادو ءِ تحصیل جوئی ءَ ناشناسیں مردماں منچر جھیل جوئی برانچ پروشتگ، چرشی سبب ءَ سرجمیں شہر ءِ زیر آپ بوگ ءِ ہترہ اِنت۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ اگاں اے پر گرگ نہ بوت گڑا آپ ءِ سطح برز بوت کنت، تیوگیں آبادی ءَ ہترہ بیت۔ بار بار سیکرٹریٹ میں ہم گئے، متعلقہ جو افسران ہیں، جو آفیشلز ہیں، ان کو اپنے خدشات کے بارے میں بتایا، پر ہم مجبور ہیں، نہ کوئی ہمارے پاس کیبنٹ کا کوئی ممبر آ رہا ہے حکومت بلوچستان سے، نہ اپوزیشن کا کوئی آ رہا ہے۔ اور کچھ آئے تھے یہاں پر، صرف تسلیاں دے کے پھر واپس گئے۔ ہم بیٹھے ہوئے ہیں اپنی پوسٹ کریئیٹ کرنے کے لیے کہ ہمارے پوسٹ کریئیٹ ہو جائیں، اور ہمارے دو بیچز ہاسپٹل میں سروس دے رہے ہیں، پیڈ ہاؤس جاب ان کو نہیں دیا جا رہا ہے، فری سروسز دیے جا رہے ہیں۔ ہم حکومت وقت سے یہی چاہتے ہیں، پرزور اپیل کرتے ہیں نااہلوں سے کہ آپ ہماری مسئلہ حل کریں۔ ہمیں مزید کوئی اور قدم اٹھانے سے مجبور نہ کریں۔ کوئٹہ ءَ فزیوتھراپسٹ گریجویٹس ورنا ان پیڈ انٹرنشپ روزگار ءِ جیڑہانی دیمپان ءَ۔ ورناہاں پریس کلب ءِ دیما ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ مارا ایم بی بی ایس ءُ بی ڈی ایس ءِ وڑیں پروٹوکول دیگ بہ بیت، مارا ہم ہاؤس جاب ءِ پروگرام دیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر علی زیدی ءَ گوشتگ کہ شکور شاد ءَ دستکش بوگ ءَ مکن کتگ۔ شکور شاد این اے 246 لیاری ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ آئی ءَ دستکشی داتگ، بلے نوں بجتگ۔ درستیں ایم این ایز ءَ وتی دستکشی لکتگ، آ کاگدانی سکروٹنی ءَ ہم وت اتکگ اَنت۔ کوئٹہ پولیس ءِ منشیات فروشانی ہلاف ءَ کاروائی برجاہ۔ گوستگیں روچ ءَ پولیس ءَ منشیات فروشانی ہلاف ءَ آپریشن کتگ۔ چرشی ءَ پد نشہ ئی مردم مزنیں کساسے ءَ شہر ءَ اتکگ اَنت۔ ہالانی رد ءَ گوستگیں چیزے روچ ءَ پیسر پولیس ءَ منشیات فروشانی ہلاف ءَ کاروائی کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ پولیس ءَ ہشت منشیات فروش جتگ ءُ کشتگ۔ جعفر آباد، نصیر آباد ءُ صحبت پور ءِ ہار آماچیں دمگاں آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ۔ ترندیں گرمیں سبب ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ پوست ءِ نادراہی گیش بوان اَنت۔ اثرمندیں مردماں دارو ءُ درمان، ورگی ساپیں آپ ءُ وردنی چیزانی کمی اِنت۔ سیون شریف ءَ منچر جھیل ءِ آپ سندھ ءِ کور ءَ روگ ءَ اَنت۔ منچر جھیل ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان اِنت۔ بان سعید آباد شہر ءِ زیرآپ بوگ ءِ ترس اِنت۔ منچر جھیل ءِ آپ بان گرد اسٹیشن ءَ سر بوتگ، شہر ءِ لین بند کنگ بوتگ۔ تنیگت ءَ ہفت یونین کونسل کٹ جنگ ءِ سبب ءَ تباہ بوتگ اَنت۔ دو یونین کونسل منچر جھیل ءِ اوورفلو ءِ سبب ءَ تباہ بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ایشی ءِ بحالی ءِ واستہ 30 ارب ڈالر درکار اِنت۔ پاکستان ءَ ہار ءِ جیڑہ چست کنگ بیت۔ ایوک ءَ کمکی زر ءِ ضرورت نہ اِنت، بلکیں وامانی دیگ ءَ ہم پاکستان ءَ کمک پکار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ درستیں کمک پلگاریں وڑے ءَ انسانیت ءِ ہترہ ءَ ہرچ ءُ درچ بنت۔ ما لوٹیں کہ پاکستان پدا وتی پادانی سرا بوشتیت۔ پاکستان ءَ اے وہد ءَ بازیں کمک پکار اِنت، داں وہدے کہ شریں وڑے ءَ کمک نہ بیت، مئے جیڑہ کم بوت نہ کناں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ دنیا ءَ گوشگ لوٹیں کہ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءَ دیما بئیت۔ ہار ءِ سبب ءَ کروڑاں مردم اثرمند اَنت۔ ملک ءِ گیشتری بہر ہار ءِ آماچ اِنت، مہلوک شد ءُ گژن ءُ نادراہی ءِ آماچ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءُ امریکہ ءِ دیمپانی بنجاہی وزیر ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ۔ I S P R ءِ ردا ٹیلی فونک گپ ءُ تران ءَ سیکیورٹی کمک ءِ بابت ءَ گپ ءُ تران۔ امریکہ ءِ دیمپانی وزیر پاکستان ءَ ہار ءِ تباہیانی بابت ءَ بژن درشان کتگ ءُ پاکستان ءَ ہمک وڑیں کمک دیگ ءِ سدکی داتگ۔ احتساب آمیدگس ءَ مزن وزیر شہباز شریف، حمزہ شہباز ءِ ہلاف ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ پسہی فیصلہ شنگ کنگ بوتگ۔ آمیدگس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ریفرنس چیئرمین نیب ءَ واتر کتگ۔ نبشتہی پسے ءَ گوشگ بوتگ کہ نیب ریفرنس سیالداری فارم ءَ دائر کنگ بہ بیت۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ہما فارم ءَ پیش بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری گرودار ءِ دفعہ ءِ درچ ءَ درجیں مقدمہ ءَ وتی بیان وکیل ءِ ذریعہ ءَ جے I T ءَ جم داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ جم داتگیں بیان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءَ سیاسی مخالفت ءِ سبب ءَ شہباز گل دزگیر کتگ ءُ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پیسرا منا نااہل کنگ ءُ پدا لس گچینکاریانی جار جنگ بیت۔ فیصلہ کنوک ءَ گوشگ لوٹاں، جاور ہما نیمگ ءَ روگ ءَ، پدا جاور ءَ کس گرودار کت نہ کنت۔ ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار پلگاریں گچینکاری اِنت۔ نزوریں سرکار ہچبر ملک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کت نہ کنت۔ اسلام آباد ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا گیشی آہانی۔ اسپتال ءَ داخلیں ڈینگی ءِ دو نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ ڈینگی وائرس ءِ نادراہانی کچ 546 ءَ سر بوتگ۔ تنیگت ءَ ڈینگی وائرس ءَ سئے نادراہ بیران بوتگ۔ اسلام آباد ءَ یک روچے ءِ تہا 81 مردم ڈینگی ءِ نادراہی ءَ گور جتگاں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دگہ یک نادراہے بیران۔ 156 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ اے وہد ءَ 98 نادراہانی جاور نگیگ اَنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 0.91 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ اے ہفتگ ءَ گران نہادی ءِ شرح 0.58 درسد ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ مجموعی شرح 42.70 درسد اِنت۔ ادارہ شماریات ءِ ردا گران نہادی ءِ رپورٹ شنگ کنگ بوتگ۔ اشی تہا ایل پی جی سلنڈر 297 کلدار ءَ گران بوتگ، 3084 کلدار بوتگ۔